وڑ کہ او تینا کہ ارے سرمایہ ءِ خلک، داڑے اسہ دفتر اس باقاعدہ اسٹیبلش کرے، نوشکی نا مخلوق نا آسانی، سہولت اور آسودگی نا خاطر آن۔ اور اوڑتون اوار داڑے مخلوق تمام معتبرین آتا، نوجوان آتا ہم کہ ارے شکریہ ادا کیوہ کہ او بسر، اونا حوصلہ افزائی کریرک اور دا کہ ارے مروئی ئسکہ۔ دن انگا گڑاتے ننے کہ ارے بھاز مست کروئی ئسکہ۔ کنے یاد ءِ کہ داڑے ننا کیبل نیٹ ورک نا افتتاح مس تو گڑاس ننا کہ ارے مخلوق کہ ارے شروع شروع ٹی داڑے مخالفت کرے، لیکن ہرا وخت کہ دانا کہ ارے فائدہ غاک، دانا آسانیک، سہولت آک مخلوق نا مون آ مسر، مخلوق ءِ خبر ملا، مخلوق ءِ کہ ارے سہولت ملا تو ہمو بندغ آک ولدانا کہ ارے تینا نمبر آتے تسر کہ بھئی ننے ہم داسہ کال کبو، ننے ہم خواہبو، نن کہ ارے تینا خیالات آتے کہ ارے اظہار کینہ مخلوق نا مون آ۔ تو ہندن کہ ارے شروع ٹی دا دفتر ءِ کہ ارے امان اللہ ملا، اودے ہم کہ ارے بھاز مشکلات آتے کہ ارے سامنا کروئی تما۔ تو نن سنگت آک کل تمام سیاسی پارٹیک مل کے کل آک تمام سیاسی پارٹیک اوڑتون کہ ارے تعاون کرے۔ تو اینو کہ ارے دا دفتر اسہ حقیقت اس مس مخلوق نا مون آ۔ دا ننا کہ ارے نوشکی نا عوام کہ اسہ جوانو اضافہ سے، صحت مند و رجحان سے کہ نن پانہ ایلو مخلوق ہم صاحب حیثیت انگا بندغ آک کہ ارے دفتر ملرہ مخلوق نا آسانی کے۔ مروئی تو دا اسکہ کہ are T A transport نا ادارہ تینا نیمہ غان کہ ارے اودے سہولت تتوس، اوڑکہ دفتر ملوس، اسٹیبلش کروس دفتر ہیت تا، گڑا او تینا کہ ارے کاریم اسٹارٹ کروس۔ لیکن دن انگا بندغ آک کہ ارے قابل تحسین و قابل داد ءُ کہ تینا سرمایہ ءِ خلیرہ، دفتر جوڑ کیرہ، مخلوق ءِ خواہفرہ اور کہ ارے مخلوق ءِ اراغان ہرف، اراغان پک کتہ، اونا کہ ارے مقام ءِ سر کتہ، کس اس عدالت ءِ کائک، پیشی سے اسٹوڈنٹ اس انٹرویو تننگ کہ کائک، کس اس کہ ارے تینا ملازمت ءِ کائک، مریض اس مریک، انتہائی تو ضعیف ءُ بندغ اس مریک کہ او اڈہ اسکان بننگ کپک، یا ہمو اگر اودے اڈہ اسکان سر کیس، ہمو کرایہ اودے کہ ارے اڈہ اسکان لگک، ہرا کہ ارے اودے کہ ارے ولدا کوئٹہ اسکان لگوئی۔ تو دا بھاز جوانو کہ ارے رجحان اسے، نن دانا کہ ارے حوصلہ افزائی کینہ، نن دانا حمایت ءِ کینہ، تینا پارٹی نا، بلوچستان نیشنل پارٹی نا نمان، بلکہ آل پارٹی تے نمان، تمام سیاسی پارٹی تے نمان، سیاسی اور مذہبی تمام پارٹی تے نمان کہ او دن انگا کہ ارے کاریم تا حوصلہ افزائی کے۔ بھاز شکریہ۔